من اوتانیرام، والله. یا گئتدی، دانیش، دانیش. امید قارداش، نبی قارداش، بیر عادت وار. جان، بویورون. باجی، باجی، زنده داش. بلی، بلی. گذشت ائله. سیزین ده قدینیز کوتاهدیر. یوخ، کوتاه دئییل. باجی، مثلا، من اؤزوم یئددی قاپییا گئتدیم. دئنن نییه؟ نییه؟ وئرن یوخ ایدی. هامی ایدی طوطی. بیلدین؟ باجی، آخی من بوروندان طوطی‌یه اوخشاییرام. واقعا، کیشی دوز دانیشار. کیشی دوز دانیشار. من، آی قهرمان، سن نئچه قاپییا گئتدین، بونو آلدین؟ من والله بورادا سن دئیه‌جه‌ییز یئنه یالاندان کی، من 15 دنه زاد قاپییا گئتدیم، دئدیگیمی تاپانمیردیم. گؤردوم بیری وارلیدیر، بیری دئییر، دئمیر، منن توتمایاجاق، گله‌جک بیر آیدان سونرا بوشانا. بو جور مراحل‌لر آخیردا قسمت الهی اولدو، بونو آلدیم. آنا بالا. گئتدی، سن 14 قاپییا. 14 دنه، 15 دنه اولدو دا، یالان اولماسین. آی دده، من دئدیم، من تمام چیخمیشام قاپیلارین ایچینده. سن مندن چوخ سیپسان. 14 قاپی، نذیر وئریرسن. نذیر وئریرسن. نذیر وئرمیردیم دا، دئدیگیمی تاپانمیردیم ده. بیری یوخاری ایدی، بیری نه جور دئییرلر، منن، منیم طوغومدان گوجلنمیردی. بو آلدیغین آرواد نئچه‌نجی قاپیدیر؟ بو 16-جی قاپی. %90. ماشاالله، 16 دا، اوندا بس ائله منه تای الین اوزولوب گئدیبسن، بونو آلیبسان دا، گؤزلدیر باری. دا علاجیم قطع اولدو. یوخ، گؤزلدیر، پیس دئییل، آللاها شوکور. گؤزللیک اولماسا دا یا، یئنه بیر انسانیتلیگی وار. یوخ کی، توپال، مثلا، توپول موپولدو، یا آریقدی؟ یوخ، توپول موپولدو. نه، آللاه ساغلیغینی، من ابوالفضلی دئدیم، بس من چوخ، اولان یئددی قاپییا من گئتمیشم. بو 16 قاپییا کی گئدیبسن، آللاه نذرینی قبول ائله‌سین. بو 16 قاپییا کی گئدیبسن، آی قهرمانی. بو 16 دنه‌دن ائله هریه بیر داش آتیبسان. 16 دنه‌دن ده خانیمین دا یانیندادیر. هانگیسی چوخ اوره‌ییمه گلیر؟ من بیرینی سؤیردیم، آدی لیلی ایدی. ابوالفضل ننه‌مجانی. اونا من چوخ گئتدیم. اونا من اوچ سری گئتدیم. اونا من اوچ سری ننه‌م گئتدی. آدی دا لیلی ایدی. اؤزو، بیر گول وار، زنده‌داش یانیندادیر، یا گئتدی؟ یوخ، بورادا، بورادا. زنده‌داش، ائشیکلرده بیر گول. دوستلار، بورادا بیز آیری سؤز، آی قهرمانی. گل، گل، ائشیگه. ائله، خوشون گلمیر، باخما. آی قهرمانی، من همان سؤزوم آجیغیما گلسه، دئ بورادا، شخص، نئجه من دئییرم، سن ده دئنن آبی، سؤزو دانیشما. یوخ، مثلا، ائله بیلیرم نمه‌دیر؟ ائله بیر جعفر قارداش بیر دنه صندلی‌یه داغ آچیب، منی گتیریب اوسته. خواهش‌لر. آغا، ابوالفضل، سن ده مندن سوروش. باخ، دئنن آروادین نئچه کیلودور؟ پوتادی، آریقدی، باسیبلار، یا سؤیوبال. سن ده مندن سوروش. نمنه نظریندن کئچیر، سوروش. من اوغلانام، من خالقی بورادا چکمرم دارا. دئیه‌رم، او، من اؤزوم او سؤیه‌رم کی، طرفدن نئجه سؤال سوروشام، طرف ده مندن سوروشا، بورنوم شیشمه‌یه. بیلدین؟ جعفر قارداش، سنین کلی لایولارین دا گئجه. آی، نه خوشا گلدی، بیر دؤور دولانین گلین، باشدا دولانیم. قویون بیز بورادا یوخ، از لحاظ اجتماعی، ائله اوست-اوسته، ائله بونا دا باسیبلار، منه ده، دا چاره یوخدور. منی بیز تاپانمیردی. جعفر قارداش، اینانمیرام بیری بیرینی سؤیه آلا. ائله هامییا باسیبلار، امین کی او جور اولدو. خواهشاً اوتورون، اوتورون گؤزل لایوا باخین، دلخوشلوق ائله‌یین. ایکی گونلوک دونیادیر. جعفر قارداش، نه دئدیم، لیلی خانیمی سؤیله‌سن؟ منیم دوستوم نبی وار، خانه یئکیک دا. خانه یئکیک. ابوالفضل بیر آرواد آلیب. هه، آرنولد. هه. بیلدین. او دئییر، یاپیشدی بو جور خیرتده‌ییندن. نه بیلیم، دئدیم، آی باجی، سن الله بیزی بورادا پشیمان ائله‌مه. ائله قالدیق پوخا. آی باجی، سن الله بو گون بیزه خاطر ایشین اولمادی. هه، بلی، بلی، بو نه بیلیم، بورادا پؤسکورتمه‌یینه باخما، باخ. من شخصاً نه، بو قارداش؟ آی، بیر آرواد آلیب، نه انی بیلینیر، نه بویو. هیکل وار، نمنه. ابوالفضل. کیشی‌نین اوغلو بیلمم هاردان تاپیب. ایندی، آی ننه، قوی دا، نه، بیزیم صحبتیمیز اورادا قالدی. سن اونو دئییردین کی، لیلایه عاشیق اولدون، اوچ یول خواستگار گئتدین. هه، من واقعاً، ایندی سن بو، دوستلار، 14 قاپییا گئدیب. ساخلایین، لایوی پایلاشین. خوب، قارداش، نئجه هر کسن بیرینی ایستر. من سال 82 ایدی. شهرام قارداشیم بیر لایویندا دانیشدیم من. من ده او بیر دنه قیزی ایستیردیم کی، میانالی ایدی، ولی کرجده اوتوراردیلار. من اونون اوستونده حتی خودکشی ده ائله‌دیم، بیر آی قالدیم کومادا. ولی متأسفانه چاتمادیم نییه‌سینه. کیمدن اؤترو خودکشی ائله‌دین؟ ائله او ایسته‌دیگیمدن اؤترو. هارالی ایدی؟ او میانالی ایدی، کرجده اوتوراردیلار. جان جان، یعنی اؤزو اؤلدوروردون؟ الله شاهددیر، دئمه‌یینین یاخشیلیغی یوخ. بیلمیرم، باخ، قورس آتدیم. بیر آی قالدیم کومادا. نه، مثلاً، کیمه اوخشاییردی؟ مثلاً، زولفیه‌یه اوخشاییردی، سیبیل جانا اوخشاییردی. کیمه اوخشاییردی؟ لیلی‌یه اوخشورموش. یوخ، زولفیه‌یه. کیمه اوخشاییردی؟ قهرمان. بؤیوک، قشنگ موی طلایی ایدی، گؤزلری سبز ایدی. آلمانی‌لره اوخشوردو. سانا بالا. نظر اولدو بیردن-بیره اوره‌ییوه یاتمیشدی. دای باجی قیزیملا همکلاس ایدی. چونکی من او موقعده او یانلاردا ایشله‌ییردیم. اوره‌ییم توتدو بیله‌سین، اونو دا آغام دئدی، زنده‌داش. آی زنده‌داش، آی زنده‌داش. بلی. ایندی سن کی بوندان بئله راضیسان، گل بیر دنه، مثلاً، بیر ایش گؤرک دا. ایندی بو، او کی، بو جور بیر قاشی قره ایدی، گؤزو آبی ایدی، نه، آلمانلیلارا اوخشویوردو. زنده‌داش، ایندی بونون، بو اونو تاپا، اجازه وئررسن اونو آلا، اجازه وئررسن. بلی. آی، ابوالفضل بونو آروادی اؤیره‌دیبسن، یالاندان گلیب بوردا سنه نوشابه آچیر. جعفر قارداش، بیر زاد دئییم بیله‌ن، یاخچیلیق یوخ بو بالالاریمین جانیندان اوچون. او بیر دنه بالام جانیدیر. هر سیره اوتورورام، بیردن گئدم بیر کوچه‌یه خیالاتا. دئییر، ناراحت اولما. هر لحظه بیله‌م بوشانیب گئده‌جم آلام بیله. من دئدیم، بابا، سفئه-سفئه دانیشما. دا من بیر دنه سنی آلمیشام، دونیایا بسدیر. او جور یوخ کی، او جور یوخ کی. خانیمیوا دئییرم کی، ایندی بو آلما آدی نمنه ایدی؟ سن سؤیله‌دیگین آدی نه ایدی؟ ثریا. زنده‌داش، یعنی ایندی بو، ایسته‌سن کی، بونون اوره‌یی سؤیونه، اونو تاپسا اجازه وئررسن، واقعاً گتیره. بلی. او، نؤکرم سنی. نؤکرم، من شخصاً نؤکرم. زنده‌داش، ابوالفضل، چای آروادلارین هامیسی سنین کیمین اولا. ابوالفضل. بلی، تاپیلار. ننه، دوشمورم، ننه، نییه دوشمورم؟ دوستلار، ننه، گل بورا گؤر، نمنه‌دیر؟ آ، بو ارین آزاد ائله‌ییب. باخ، بو ارین گئجه گؤزلری کیمین قان، گل گؤر، نه ایش اولوبدو بورادا؟ آروادی دئییر، راضی‌یام، منیم اریم بیر دقیقه ناراحت اولمایا. سؤیدویون گئده آلا گتیره. ابوالفضل دوشمورم کی، من دئییرم کی، هامی سنین کیمی. باجی، آمما، هه، ایندی، الله شما نجات وئرسین. من واقعاً اخلاقی سؤیدوم. من سنین حؤرمتیوه، مثلاً، احترامیوا چپی چالیرام. کی، بیر خانیم کی، کیشی‌سینین اوره‌یین شاد ائله‌دی. قویمادی 5 دقیقه ناراحت اولا. حتی بوراجان دؤزدو کی، گئده، او سؤیدویو آروادی آلا گتیره. من واقعاً سنی تشویق ائله‌ییرم. سلامت اولون. کاش منیم ده. من، جعفر قارداش، من گئتدیگیم کربلایه آند اولسون. نمنه دانیشدیم، حقیقتدیر، دوزدور. ساخلا، ساخلا، آی قهرمانیم، بیر دقیقه دؤز. زنده‌داش. بلی. بونا بیردن 100-ه‌جن نئچه درصد بو ارینده، ایندی نئچه ایلدیر یاشاییرسان دا، ولی کیشی کیمین دوزدور. نئچه ایلدیر بونونلا یاشاییرسان، بونو بیردن 100-ه‌جن نئچه درصد شولوقلوغو وار، عیاشلیغی وار؟ مثلا، بو جور خانیملارا مهرباندیر. نئچه درصد اولار؟ شولوقلوغو یوخدور. آغالیغی وار، 100 درصد. آی باجی، سن الله. او جور دئمه کی، بیلیرسن نه وار؟ من اؤزوم دئییردیم. بیر دنه ایندی خیاباندا خانیم قسمتی پنچر اولا، بیری بو جور یئر بیر گؤتوره‌جک. خانیمی یئنله‌یه. بیری سو آپاراجاق. بیری سو آپاراجاق. بیری چرخ‌آچار آپاراجاق. بیری جک آپاراجاق. اصلا، بیری گئدیب دالدان قووزایاجاق کی، قوی من قووزاییم، تایری سالیم. آی باجی، بیلمیرم آدین نمنه‌دیر. هئچ آدی دا ایسته‌مه، دئمه. زنده ده باشیما دولام، کیشی قسمتی عیاش اولار. یعنی سنین ارین عیاش دئییل؟ گؤرمه‌میشم الان کیمی. بابا، بو یئرآلتی یاسا گئدنلردندیر. جعفر قارداش، عیاش کیشی قوشوسونو آزاد قویماز. ائله شکیل ائلر. آرواد خالقی جماعتی دئییر، بیرنگ اولار، شیطانا دست وئرر. او، قوشوسونا تئز-تئز رمزینی ائلر. شکیل ائلر. بلی، من گلیرم، قوشوسونا آپارام، ایندی اؤیه گئدنده ائشیک اولار. منه، شکیل آدام اولسا، منده بیر ایش اولسا، قوشومو بیر ثانیه یئره قویمام. بو کیشیلرین بیر زادی، نمنه دئییرلر؟ نقطه ضعفی. آ، والله، من نه دئییم؟ شاید ده سنین آروادین قلبی قره دئییل. قلبی قره اولایدی، گؤتو قولاغا سوخاردی. ابوالفضل. بیر یول حذف ائله‌ییم آتیم. من خیانت ائله‌مم. ها، لیاقتیم وار. ابوالفضل، من سنه، والله، بورادان واقعاً کئف ائله‌دیم. ابوالفضل، کئف ائله‌دیم. سن ده کئف ائله‌دیم. نؤکرم. آمما من افتخار ائله‌دیم. باجی، آی باجی، سن ده داها بلی. سیز یعنی بونون هانسی حرکتینه چوخ سؤیونوبسوز؟ بو، او نئچه الده نمنه‌یه چوخ سؤیونوبسن؟ مثلاً، من اؤزومو دئییم، تصدیق آلاندا سؤیونموشم. بونون دا منیم هانسی حرکتی چوخ، چوخ خوشون گلر؟ بونون هانسی حرکتیندن؟ او حرکتیندن خوشوم گلدی کی، رفیق رهبر، مثلاً، باجی، سیزین گؤیلونوز وار، مثلاً، بو، مثلاً، بعضی کیشیلریمیز وار کی، خانیمیسینی آرایش ائلر. سیزین گؤیلونوز وار، سیزی بو آرایش ائله‌یه؟ خوشو گلمز آرایشا. هه؟ خوشو گلمز آرایشا. آروادین ساغلیغینا، زن‌داشین ساغلیغینا، اؤز ساغلیغینا، بیر دنه ده اوخوجونان. بیر دنه ده اوخوجونان. باجی، آی ساخلا گؤرم. زن‌داش، بونو هانسی اوخوماغین سؤیه‌سن؟ هانسی اوخوماغین؟ فرق ائله‌مز. هر نمنه. زن‌داش، زن‌داش. یئتیشرم، غذاسینا یئتیشرم، آرایشینه یئتیشرم. باجی، من چوخ واخت اؤزوم آرایش ائله‌ییرم. دئنن نییه؟ دئنن نییه؟ دئنن نییه؟ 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 او سلیقه کی منده وار، سن یئنه او سلیقه ایله بزه‌یم کی، اوره‌ییمه یازسین. چوخ حساسام. یاخشی. چوخ حساسام. مبارک اولسون. ساغ اولاسان. آی قهرمانی، سن ده سن یئنه آروادی اؤزون بزه. شکر. چشم، منیم گؤزلریم اوسته، چشم. هاشا. دوستلار، منیم حتماً پیجیمی خواهشاً اؤلوبدور. پوستلام، لایک ائله‌میسینیز. آی قهرمانی، سن ده لایک ائله ده، سیچما کی. هردن بیر قلبی قوی آلتینا، لایک ائله. قلبی قوی. آمما ساعاتی وار. هاردایلارین گئتسین، تمام پوستلاریما باخسین. هر بیرینده اولماسام، منی بیله‌جک. گؤرون، گلیرم، کامنت واریم. الله سندن راضی اولسون. من سندن راضی‌یام. اوخو گونن باجیلاریمیزین زالینا، قارداشلاریمیزین زالینا. اوخو، خانیمین سؤیون اوخوماغی اوخو، باخ. خانیمیم ائله بونو سؤیر. دئییر: «شمعه تای قلبیم یانیر، پروانه‌لردن کوسموشم. چاتمیر میدادیمه، میخانه‌لردن کوسموشم. گؤر نه مجنون تای منی عشقین سالیب دیلدن دیله. غملی حالیم بیلمه‌سین، فرزانه‌لردن کوسموشم. دوشمانیم ائیلیر شماتت، دوستلاریم هردن گولور. دوشمانیمدان بیر اولان همخانه‌لردن کوسموشم.» بو دا تمام عزیز دوستلارین ساغلیغینا، سیزین ساغلیغینیزا. اوخو، اوخو. اوخو، یعنی، آی، من بیلیرم، سن، باجی، سن ده دانیش. بلی، بلی. بو، باجی، دوز دانیشسان، کیشی کیمین دوز دانیش. بو سندن حسابین گیزله‌در، کیشی کیمین ده، کیشی قیزیسان. خیر، قارداش، گیزلتمز. اصلاً گیزلتمز. خیر، حسابی منده‌دیر. جعفر قارداش، بیر دنه سیار پولومو گؤتورورم. قالان کارتلار بوندادیر. یعنی، آرواددان پول گیزلتمزسن ده. یوخ، آند اولسون آللاها. نمنه خرجله‌سم ده آیدان آیا دئیه‌رم، بو نه پولومدور، بو بسته پولومدور، بو سیار پولوم. بونو دا ساخلایلا سفت حقوقو وئریرم بیله‌سینه. دئیه‌رم، من ساخلایامیرام. یئر دئین آیدان آیا منه حساب کیتاب چیخارت، نمنه خرجله‌میشم، پیس پول نمنه قالیب، کرایه ائله‌دی. بیر نمنه بئله‌دی، قالانی دا یازار، گتیره دئیر، بیر ائله پولوم قالیب. آی قهرمانی، سن آروادین هانسی حرکتیندن چوخ-چوخ خوشون گلیر؟ من حرکتیندن بیردن گؤروم، منیم قیزیم بیر دنه، مثال، 1 میلیونلوق لباس گؤروب، اونو آلماز. دئیر، «بابا، دده‌ز گلیر، او حسابلا، او حسابلا ایچکی گتیریر. من نییه آپارام 1 میلیون وئرم بیر دنه لباسا؟» اولسا آلار، اولماسا کی، اوشاغی راضی ائلر، آلماز. آها. پولو آرتیق توتماز. اوندان سونرا آروادین اویناماق علاقه‌سی وار، اویناییب ائله قاباغیندا. گؤرون، هردن گلنده گؤرر، آخشام بیردن منه زنگ ووروب گئجه قالدین. دئییرم، «آبی، گلین، من نییه زنگ وورورام؟» گلیرم، گؤرورم، چای آماده‌دیر، بیر دنه اوینادی، دئییرم، «یاشا والله، یاشا. الله اوره‌یینی خوش ائله‌سین.» آنجاق اویناماغی اوره‌یی سرینله‌در. یا هانسی ایشی اوره‌یی سرینله‌در کی، مثلاً، محبتی چوخالدار، فشاری قالخیزار. من صبح ایشه گئدنده هر گون منیم دالیمجا سو سپر. بونا من چوخ امیدوار اولورام. دئییرم، هه. باخ، آخشام بیر نفر منیم یولومو گؤزله‌ین واردی. من، بعضی بندری چوخ اوینارسینیز، یا آذری، بیزیم آرواد موغان هاواسینی اوینار. موغانلی‌دیر. من اؤزوم ده موغانلی‌یام. موغان هاواسینی اویناریق. الله سن بیلمز. قویسون اویناریق بیز. چوخ، منیم قاباغیمدا بیرجیدار. کیشی دوز دانیشار. اؤزو بیلر، من بیرجیتماغی سؤیرم. بیرجیتما اویناماغی سؤیرم. بو دا ائله بندری اوینار، آذری اوینار. ها، الله ساغلیق قسمت ائله‌سین. کرم، سلامت اولان. ننه، از لحاظ فرهنگی سوروشوروق. بیر ده آقای رهبر وار، هه، آقای قهرمانی‌دیر. دئییر کی، آروادیم قاباغیندا بندری اوینار. ننه‌جانا سلام یئتیر، سلام ننه. ساغ اول، یوخ، ننه‌م قوجا، ننه‌م نظری. ننه، دورام وئریم قاپ سنین سو. ننه، نظریوه، کیشی، خانیم کیشی‌سینین قاباغیندا اویناسا، نه، مثلاً، سؤیرسن، اؤز کیشی‌سینین. صفحه ده اوینایار. صفحه ده، شئی، مثلاً، اری کی، ایشدن یورغونلوق گلیب ائوه. اونو هئچ کس ائله‌مز. تو منه سو وئر. ابوالقاسم دئییر، منیم آروادیم بندری اوینار. من یالان دانیشمیرام. الله مهربان ائله‌سین. او مهربان. اوینار، یوخ، قهرمانی اؤزوندور. الله بیر-بیرینه مهربان ائله‌سین. آی، قهرمان، اوینار آروادین. سنه نه؟ ننه‌جان، ننه‌جان، منی چوخ ایستر. الله سنین سایه‌ن جعفرله باشینی آلماسین ان‌شاءالله. گئت آند ایچمه. یاخشی، آند ایچمه‌ریک ابوالفضل، یاخشی. آغا، دئگینن، آروادین یوزه نئچه درصد سنی سؤیر؟ اؤزو دئسین نه، اوتوروب بورادا. ننه، دئییر، من 17 ایلدیر آروادیملا زندگی ائله‌ییرم. عؤمور ائله‌ییب، ان‌شاءالله. بیر شئی دئییر کی، ال آچمامیشام. نظریمه دوز دئییر، کیشی کیمی. نه؟ بیر شئی دئییر، وورمامیشام. مهربان ائله‌سین الله بیر-بیرینی. یوخ، سن نئچه شئی دئییبسن بورجونن؟ نؤکریم، هه؟ ننه‌جان. منیم ننه‌م بئله ائله‌ییر، باخ، دئیه‌جک، کیشی‌نین ائوده او بوحاتی اولار. سنین او بوحاتین یوخدور، ها، قهرمانی، چیووسدورالار، آجیغیوا گلمه‌سین. ننه، او کیشی‌نین او بوحاتین وورماغا دئمزلر کی، ایسته‌ییرم ائله‌م شوپالاقلا ووروم اوزانسین. او کیشی اولمور کی. اونا کیشی دئمزلر، آروادی وورانا کیشی دئمزلر. بیر، هردن بیر ال آچاسان دا سن ده. یوخ. چیووسدورالار. یوخ، بیلمیرم نییه، هاردان آند ایچیمینن آسیز. اؤپدویوم امام حسین حرمینن اولسون. من ال قووزامامیشام بیله‌سینه. ایشیم اولماز. کیشی ده، نه، نظریمه کیشی‌دیر بو. نییه کیشی؟ بو. آرواد یا کیشی. بو، باخ، بو دئییر، من آروادیما ال قووزامامیشام. قوی، الله کؤمک ائتسین. نظریمه، آغا ساغلیغی. آرواد اونون سؤزوندن چیخماییب، او دا ال قووزاماییب. او، دئییر، آروادیمین آراسیندا من وورورام. اونو ائله‌مز، دورن، هه. سن الله، اونو دور آداما کیشی دئیرلر. دئییر، آروادیمین آراسیندا اؤزوم وورورام. مهربان ائله‌سین، مهربان اولسالار. نؤکریم، ننه‌جان، الله سایه‌ن باشیمیزین آلماسین. اونو یاخالا. ننه‌م دئییرسن، کیشی دئییلسن. کیشی منم. عیب یوخ. عیب یوخ. ننه‌نین سؤزو منه حجتدیر. کیشی دئییلم. یوخ. نییه؟ کیشیلیکده سنین حاققین یوخ. باخ، نییه؟ او بوحاتیما باخ. ننه‌م دئییرسن، اؤزون کیشی دئییلسن. نییه کیشی دئییلم، ننه؟ نییه؟ لاب کیشی‌یم. ننه‌م دئییرسن، کیشی دئییلسن. قوربان. ها، قهرمان، شوخلوق ائله‌مه. یوخ، بیلیرم، شوخلوق ائله‌میرم. تانیمیرسان، جعفر قارداش، قوربانام. هه، تا ائله‌دی، دئییر، او بهترین کیشی‌دیر. نؤکرم، سلام، وظیفه‌دیر، والله. من نه اؤزومو تعریفله‌ییرم، وظیفه‌دیر. دوشمن آلمامیشیق. آلمیشیق بیر زندگی‌ده دولاناق دا. منیم ننه‌م سن داداش گئتدی. یوخ، بورادایام. یوخ، بورادا اوتوروب قولاق آسیر. سن داداش، منیم ننه‌م قدیم آروادلارداندی، هه. مثلا، الله سلامت ائله‌سین. آ قهرمان، نه دئییم، قارداش؟ مثلا، سؤیمز باخ. سؤیمز، مثلا، بعضی حرکتلر گئدرلر. بیلدین؟ بلی. هه. بلی. قدیمکیلرین حیف اولسون آزالدیلار. واقعا هم برکت گئتدی دونیادان. حیف اولسون بو قدیمکیلره. خدا شاهددیر. من بیلیرسن نه وار؟ منیم ننه‌م بیلیرسن نه دئیر؟ بیردن منی اؤیره‌در باخ. مثلا، دئیر، ائوده او بوحات، مثلا، نیشان وئر، کیشیلیگی نیشان وئر. اونا گؤره اؤیره‌در منی، من ده سؤزونه باخمارام، اونا گؤره دئییرسن، کیشی دئییلسن. دی‌جی باجی گلیرسن اوسته، بو دی‌جی باجیمیز. آمما دی‌جی باجی گلیرسن. جعفر بی، قوناغین اولسا دئیه. هه؟ دئییرم، قوناغین اولسا دئیه. یوخ، هئچ زاد یوخ. ننه‌م دئییب، قابی دولدور، گتیر. قابی دولدورورام. ایندی، آی باجی. بلی. ایندی بونون بؤیرونه بیر دنه خانیم گتیرم، خانیملا دانیشا، بیر سؤز دئمزسن. یوخ، نمنه دئیه‌جه‌یم، دانیشسینلار. ها، بو چوخ، باخ، ایندی، باخ، ایندی کاش خانیملاردان بیری اولا، بونون بیر دقیقه رنگ روحونا باخاسان. هم حرکتی دییشیله‌جک، هم ده روحیه‌سی فرق ائله‌یه‌جک، هم ده او قاش گؤزون دوزه‌جک، باخ، فیکیر وئرسن گؤررسن. یوخ، جعفر قارداش، من اؤزوم لایو آچیرام، گونده خانیم گلیر ده. جعفر قارداش، مفته مالدان کیم قاچار؟ اولان، سفیل یوخورام. آمما دئیین سئیسین، ها. دئیه گلمیرم. قورخدو، دئیه گلمیرم. یا، یعنی نمنه بو مفته مالی بو دا چوخ ایستر. اولان، سفیل، سفیل. دئیین، خوب، خوشحال اولان دانیشار دا. نمه‌یه خوشحال اولار؟ منیم یانیمدا گلیب اوتورمور. گلین لایودا. خوشحال اولار. گئدیر ده. بونو من ده گؤتورمه اولایدیم. آی قهرمان، آی قهرمان، ایشیق یاواش-یاواش پوخو چیخیر. هه، والله. والله. هه، بئله، بئله، به قول سن، هه. آی کیشی، بو خئیرلرله درخواست وئر گتیریم. سنین ایشیق پوخو چیخیر یاواش-یاواش. هه، بالا بالا آرواد یئریندن چیخیر. هه، گؤردون، آرواد خانیم قسمتی گلمه‌میشکن، آی قهرمانین رنگ روحو دییشیلدی. آی قهرمانین. یوخ، خوشحال اولمادیم. نمنه خوشحال اولاجاغام؟ یوخ، خوشبختانه یوخدور. خوشبختانه. بو، باخ، بو بیزیم بو باجیمیز دا، باخ، زنجانلی‌دیر، چوخ مهرباندیر. کیمدیر، زاددیر؟ پین ائله‌دیم، باخ. گؤروم کیمدیر؟ بودور، باخ. تانیییرسان؟ یوخ، والله. گؤروم بورادان فالو ائله‌یه بیلیرم، بیلمیرم کیمدیر. فقط ائله بو دا. بابا، نییه فالو وئریرسن؟ خانیملارا نییه فالو وئریرسن، آی اوغلوم؟ یوخ، دئدیم، همشهری‌دیر. چونکی من زنجاندان اوچ-دؤرد نفر فالو ائله‌میشم. زنجاندان فالووریم چوخ یوخدور منیم. او دا مهدی فرهنگی‌دن بیر دنه. هر حالدا، اگر زنجانلی‌لارا سن فالو وئریرسن. یاخشی. یوخ. آغزیمدان چیخدی. اشتباه ائله‌دیم، باغیشلا. یوخ، سن خانیملارا فالو ائله‌مه، خواهشاً. چک. دئییم. آها. منیم ده یاخشی، منیم ننه‌م وار و سالحدیر. دوستلار، باشدا دولانیم، گئجه‌ز خئیره قالسین. جعفر آقا، شرمنده ائله‌دین. ساغ اولسون، عزیز دوستلار. هامیمیزین گئجه‌سی خئییر اولسون. یا علی مدد، خداحافظ. یئنه آچاجاغام، لایو آچاجاغام. بو گون ان‌شاءالله. گئدین منیم پوستومو لایک ائله‌یین. آی قهرمان، 50 دنه کامنت قوی. یاخشی، بوگوندن لایویمی باشلامیشام. بوگوندن لایویمی استوری ائدیرم، چشم. من بوگوندن من کلاً لایویمی باشلامیشام. کامنت قویون، لایک ائله‌یین، یوللایین دوستلارینیزا. یاخشی. ائله دئدیم، استوری ده ائدیرم، کامنت بارم ائدیرم. چک، چک. بو دئدیگیم، خداحافظ. قوربانام، خداحافظ، خداحافظ.